رامىزان، رامىزان، مۇبارەك بىر ئاي، رەھمەت، بەرىكەتكە باي. رامىزان، مۇبارەك بىر ئاي، رەھمەت، بەرىكەتكە باي. مۆمىن كىشى دۇنيا ئاخىرەتكە پايدىلىق بولمىغان سۆز-ھەرىكەتلەردىن ئۆزىنى ساقلايدۇ. گۇناھ-مەسىيەتكە ئېلىپ بارىدىغان ئويۇن-تاماشا، كەيپ-ساپالارغا يېقىنلاشمايدۇ. سۆز-ھەرىكەتلىرىدە پايدىسىز، زىيانلىق ئىش-ھەرىكەتلەرنى قىلمايدۇ. ئۆزىگە مۇناسىۋەتسىز بىھۇدە ئىشلاردىن يىراق بولۇش مۆمىننىڭ خىسلىتىدۇر. قۇرئان كەرىمدە مۆمىنلەرنىڭ سۈپىتى ھەققىدە توختىلىپ، ئۇلارنى بىھۇدە ئويۇن-تاماشادىن يىراق بولىدۇ دەپ سۈپەتلىگەن. قۇرئان كەرىمنىڭ تەبىرى بويىچە پايدىسىز، مەنپەئەتسىز ئويۇن، كەيپ-ساپانى لەغۋە دەپ ئىپادىلىگەن. لەغۋە ئەرەبچە سۆز بولۇپ، مەزمۇنى يوق، پۈچەك سۆز-ھەرىكەتلەرنى كۆرسىتىدۇ. ئۇنداق سۆز-ھەرىكەتلەر ۋاقىتنى ئىسراپ قىلىپ، ئىنساننىڭ ئۆمرىنى زايە قىلىدۇ. قەلبنى روھلاندۇرۇپ، ئەقىلنى يورۇتالمىغان سۆز-ھەرىكەتلەرمۇ بىھۇدە سۆزلەر قاتارىدىن ھېسابلىنىدۇ. بۇ دۇنيا مۆمىن ئۈچۈن بىر ئېتىزغا ئوخشايدۇ. بۇ دۇنيادا تېرىغىنىنى ئاخىرەتتە ئورىيدۇ. ئاللاھ ۋە ئاخىرەت كۈنىگە ئىمان ئېيتقان بىر مۆمىن ھەر بىر سېكۇنتنى غەنىيمەت بىلىپ، ۋاقىتلىرىنى رەببىگە ئىتائەت قىلىش، ئىبادەت قىلىش ئارقىلىق ئاللاھقا يېقىنلىشىدۇ. ھەر مىنۇت سېكۇنتنى، ئىنتايىن قىممەتلىك بولغان ھاياتىنى ھېچقانداق پايدىسىز ۋە بىھۇدە ئۆتكۈزۈۋەتمەيدۇ. چۈنكى ئۇ ھېساب ئېلىنىدىغان بىر ھايات ياشاۋاتقانلىقىنى، ھاياتنىڭ بىر نېمەت، شۇنداقلا بىر ئىمتىھان مەيدانى ئىكەنلىكىنى بىلىدۇ. دۇنيادا قىلغان ھەر بىر ئەمىلىنىڭ ئاخىرەتتىكى مەڭگۈلۈك ھاياتىنى گۈللەندۈرىدىغانلىقىنى بىلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن: «من حسن إسلام المرء تركه ما لا يعنيه.» مۇسۇلماننىڭ پايدىسىز ئىشلاردىن يىراق بولۇشى ئۇنىڭ ئىسلامىنىڭ گۈزەللىكىدىندۇر. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان بۇ ھەدىستىمۇ ئىماننىڭ كامالىتى، ئىسلامنىڭ گۈزەللىكى ۋە ئەمەللەرنىڭ ئىسلاھ بولۇشىنىڭ ئىنساننىڭ مەشغۇل بولۇۋاتقان ئىشلىرى بىلەن مۇناسىۋەتلىك ئىكەنلىكى بايان قىلىنغان. ھەق ۋە ئىتائەت بىلەن مەشغۇل بولمىغان ھەر بىر دەقىقىدە باتىل بىزنى مەشغۇل قىلىۋالىدۇ. ئەگەر بىز ئۆزىمىزنى تەرەققىي قىلدۇرىدىغان كەسىپ-ماھارەتلەرنى ئۆگىنىش، بوش ۋاقىتلىرىمىزدا كىتاب ئوقۇش، ئائىلىمىز بىلەن بىرگە ۋاقىت ئۆتكۈزۈش، بالىلىرىمىزنىڭ تەربىيىسىگە كۆڭۈل بۆلۈش، دىنىمىزنىڭ تەلىماتلىرىنى ئۆگىنىشكە ۋاقىت سەرپ قىلمىساق، بىزنىڭ ۋاقىتلىرىمىزنى مەشغۇل قىلىدىغىنى پۇرسەت تاپسىلا كىنو كۆرۈش، ھەر ۋاقىت فېيسبۇكقا ئوخشاش ۋاقىت ئوغرىلىرىغا پۈتۈن ۋاقتىمىز ۋە زېھنىمىزنى ئىسراپ قىلىپ، ئەتراپىمىزدىكى ياخشىلىقلاردىن مەھرۇم قالىمىز. نەتىجىدە بولسا بىزگە كىتاب ئوقۇش خوش ياقمايدىغان، ئايلاپ يىللاپ قۇرئاننى قولىمىزغا ئالمايدىغان، ياخشىلار بىلەن سۆھبەتلىشىشكە ۋاقىت چىقارماي، مەۋھۇم دۇنيادا مەۋھۇم ئالاقە چەمبىرى بىلەن مەسخۇس بولۇپ يۈرىدىغان، خەتەرلىك بولغاندا بولسا مىللىتىنىڭ ئەھۋالى، مۇسۇلمانلارنىڭ دۇچار بولۇۋاتقان قىيىنچىلىقلىرى ھېچ خىيالىغىمۇ كىرىپ چىقمايدىغان، قىسقىغىنە ھاياتىنى ئەھمىيەتسىز ئىشلارغا قاپلاپ كەتكەن كىشىلەر توپىغا ئايلىنىپ قالىمىز. ئەزىز قېرىنداشلار، ھەممىمىز ئۆزىمىزگە قاراپ باقايلى. بىزنى مەشغۇل قىلىۋاتقىنى ھەقمۇ، باتىلمۇ؟ ھاياتىمىزدىكى ئىشلار ئەھمىيەتلىك ئىشلارمۇ؟ ئاللاھنىڭ ئالدىدا ھېساب كۈنى بىزگە ئەسقاتامدۇ؟ دىنىمىزنىڭ، مىللىتىمىزنىڭ ئالدىدىكى مەجبۇرىيەتلىرىمىزنى ئادا قىلىۋاتامدۇق؟ ياكى بىزنى ھەقتىن مەشغۇل قىلىۋاتقان ئىشلار بارمۇ؟ بىزنى ھەقتىن مەشغۇل قىلىۋاتقىنى نېمە؟ رەببىمىزدىن كەلگەندۇر نۇسرەت، مۇسۇلمانلار ئەزىز بولغان ئاي. باش ئاخىرى ھەممىسى رەھمەت، راھمانىمىز رازى بولغان ئاي.